السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں میکوں پیار ݙتے، میں تمام دوستیں دی محبتیں دا شکریہ ادا کرینداں۔ چینل کوں سبسکرائب ضرور کریسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ سکے۔ اساں ہݨ اپݨی ویڈیو دا آغاز کریندے ہیں، ساݙے نال رہسو۔ استاد محترم ایں خاطر نہیں کھاندے جو انہاں دے ݙند مبارک شہید تھی ڳئے۔ کیوں؟ کھا ملدے نہیں۔ پریشان ہیں جیوݨی ٻچڑے، کھا اوکھے تھی ڳئے، مک ڳئے۔ غریب ݙنگر رکھݨ چھوڑ ݙیوے۔ غریب کھاوݨ پیوݨ ہی چھوڑ ݙیوے، صرف ݙنگر رکھݨ نہ، ول سوکھا رہسی۔ کیونکہ جیڑھا کھاسی پیسی تاں منڈی لڳدی ہے، او ہے کوئی نہ۔ پیسے دا بحران ہے۔ غریب سدا کیا کھا سڳدے؟ روٹی رکھی نہیں ملدی پوری۔ اٹے دا بحران ہے۔ لائن لڳو، اٹھویں جماعت فیل ہی ملدی ہے۔ پیسے نال اٹا نہیں ملدا۔ پیسے ہی ہوون تاں، پیسے ہی کائنی۔ اے جیڑھی مہنگائی جو ہے، کتھوں مزدور ہک 400 روپے جمار گھنݨ والا کیڑھی کیڑھی شے گھنے؟ 600 روپے کلو گھیو گھنے۔ آخر سبزی گھنݨی ہے، سبزی 500، 600 روپے دی لڳدی ہے۔ بجلی دا بل ہے۔ بجلی دا بل۔ بیماری ہے۔ پٹرول، موٹر سائیکل کوں مل، کیا کیا گھنے غریب؟ غریب کجھ نہیں گھن سڳدا سوائے ہک شے دے۔ کیا؟ او کیا ہے؟ اوہی ہے۔ بکھ۔ بکھ؟ ہاں، صرف بکھ گھن سڳدا۔ اے کوئی نواں لفظ تیرے کنے سݨدا پیاں، بکھ۔ نواں نہیں، اے غریب بکھ نہیں گھن سڳدا۔ گھن سڳدا ہے، اوکوں ملدی اوہا ہے، سوکھی ملدی ہے۔ کیونکہ رڄ ملدے امیر کوں، غریب کوں کیا ملدے؟ اوہا بکھ۔ اوکوں بغیر پیسے دے ملدے، پیسہ نہیں لڳدا۔ مل ڳئے؟ ہاں، ݙیکھ، کھا کتھوں آندا پئے، پیسہ کدھر پیا آوے۔ نہیں تو جلے آوݨ آوݨ کرے ہی نہ ہوندی ہے۔ سردار خضر حیات مر ڳیا، مر ڳیا۔ 1800 بھوں the rate ہے؟ جی ہاں، جی ہاں۔ اے بس کر وے۔ صاف ستھرا بھوں، مٹی والا 1400 روپے۔ دودھ؟ دودھ 70، 80۔ دودھ کوئی وݙا ریٹ ہے۔ خالص؟ بالکل ہک نمبر۔ یا تے توں آپ ڄٹ پتر ہے، کتی چاہ دے مگے تے گلاس پی کے سمدے، ݙو نمبر ہونے کی۔ کہیں کوڑی کہنے، کچھ ساکوں ملدی نہیں بھلا جی۔ ساکوں ملدی نہیں۔ سارے نال منڈی پئی، کلیے نال کاوی۔ دنیا ہے پیارے، یہاں غم کے مارے تڑپتے رہے، تڑپتے رہیں گے۔ بیڑا کی دیا، او منہ کولو۔ اے بکھ کنے بیڑا کھانے؟ بکھ کولو، روٹی the time ہی نہیں، روٹی ہووے تاں کھاؤں، بیڑا کھادا تے جان چھوڑائے۔ سوکھا علاج ہے بکھ دا۔ یا موجی دے سموسے سستے ہن، 10 روپے دا تے ݙینا۔ سموسے، عذاب ہے۔ سموسے نقصان ہن۔ بین الاقوامی ایک اودا واپس کرݨا۔ مووی اچ آیا کھڑے۔ کتی کاغذ کھاندی پئی بکھ کولو۔ ݙیکھو، اُݙے ݙیکھ، اُݙے ݙیکھ، اُݙے لا یار۔ اے کتی کاغذ کھاندی پئی بکھ کولو۔ اے تو اے جیڑھی بکھ ݙے ݙتی نے۔ واہ ساݙے حکمران۔ اللہ تہاݙی حیاتی رکھے بس۔ کوڑ تے نہیں، ݙیکھ اُݙے بکھ نے کاغذ کھڑی کھاندی ہے۔ ہݨ عوام کوں کٹھا کیتے وے۔ ہاں۔ ہݨ نہیں بچدی۔ ہݨ نہیں بچدی۔ اچھا نہیں۔ ہاں، بچدے واقعی۔ سوچا دے وی، ہݨ نہ بچا، بچدے نہیں سب۔ عوام ویندی کراہیں نہیں۔ بچدی نہیں۔ کجھ نہیں تھیندا عوام۔ اگر ہک مہینہ ایہو حال رہ ڳیا، عوام ادھی مر ویسی۔ ہمدردی کرن ہے، چلو بکھا تاں دوست بڑے تیکوں سلام ݙیندن۔ وعلیکم السلام سائیں۔ او آہدن بھئی مرید دی ساکوں گپ شپ سݨواؤ، ٻاہر ہن کافی دوست ہن۔ سائیں مامے دا جلسہ ہی قریب ہے، ہݨ الیکشن آ ڳئے ساݙے سر تے۔ اچھا۔ کمپین چلیندے پئے ہیں۔ واہ۔ سارے دوستاں نوں اے ویڈیو بھیجیسو۔ مامے دا خطاب تھیوݨے، بھئی ہݨ مامے کولوں ڈیٹ گھندے پئے بھئی کیڑھی جمار ہے، افتتاح کیتی ونڄو تنور دا، نال اوہی کیتی ونڄو۔ سالن پکسن ترائے سئیں۔ کیڑھے کیڑھے؟ ہک سبزی، ٹھیک ہے نا، ہک گوشت تے نال جیڑھا ہے نا ہک ادھی دال پکیسوں۔ دال پکیسو۔ ہاں، ترائے۔ اے مفت ہوسی، مفت ہوسی یا پیسے نال ݙیسو پبلک کوں؟ پیسے نال ݙیسوں سئیں، آخر پیسے جو لیندے پئے ہوں۔ اچھا۔ اے پیسے نال ݙیسو؟ ہاں، پیسے۔ اے کیا کوئی حساب کتاب ہی ہوسی ایندا یا بس او؟ اسے ݙیکھ کے جیڑھی مارکیٹ ہے نا اڄ کل، ہر شے مہنگی ہے۔ اچھا۔ اوندے مطابق آخر اساں مزدوری کرݨی ہے، سارا ݙینھ تنور تے سڑنا ہے۔ جیڑھا مناسب۔ دوستیں کوں کیا انہیں کوں بھئی او جو تیرے کیتے بڑے مونجھے ہن، انہیں کوں بڑی آس ہے۔ مونجھے نہ بھئی۔ ٻاہر اپݨی عزت دا خیال کرائے۔ عزت نہیں لٹواوݨی، بھاویں کجھ ہی تھی ونڄے۔ اپݨے علاقے اݙو کماؤ، اتھاؤ ساکوں ݙیو، آپ ہی کھاؤ۔ اتھاں خرچ نہیں کرݨا۔ اتھاں خدمت گھر تہاݙے دا خیال کیتی کھڑے ہیں۔ حق تاں ساݙا ہی بݨدے۔ اچھا، ہݨ انہیں کوں او جݙݨ واپس آون، بھئی کیا، بھئی انہیں کوں کیا آکھوں، بھئی مرید ہوٹل بݨائی پئے؟ ہاں، تحفے تحائف گھن آسن۔ اساں جو خدمت کریندے کھڑے انہاں دی گھر اچ، حق تاں انہاں دا ہی بݨدا ہے۔ ݙیکھو، ساکوں پتہ لڳے کہ ساݙے واسطے کیا کجھ گھن کے آن سہولیات۔ اچھا۔ ٹھیک ہے، اساں جو انہیں کوں ہک 20 والی شے تے 30 والی 20 اچ ݙیندے کھڑے ہیں۔ ہاں، ساݙے کیتے کیا؟ ساݙے کیتے کشے نہ کشے گھن کے آون۔ اچھا، دوستاں کوں جیڑھا ہے نا، کجھ سݨواؤ تاں سہی، کوئی شعر و شاعری۔ نہ، فی الحال تاں نہیں، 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 ویسے کوئی ݙوہڑا سݨواؤ جا کے۔ چیتر وانگوں اے چیتر جو آئے، ہاں۔ اے وی چا دردیں دی ݙات آ ڳئے۔ ہاں۔ یا چن نظرے ݙکھ کھوری ہا، بس دھرکدا راتو رات آ ڳئے۔ واہ واہ۔ ایݙو توں مس پئی، اوݙو چن رس پئے۔ واہ۔ سر تے سائے صدمات آ ڳئے۔ ہاں۔ میݙا عیش آرام سکون سڄݨ، وت چیت ہے ݙیݨ دے وات آ ڳئے۔ مشتاق کوں سلام ݙے چا، مشتاق تیرے کیتے بڑا مونجھا ہے۔ وعلیکم سلام۔ سلام کر چا مشتاق کوں۔ مشتاق بھائی، سلام علیکم۔ ایسے مساگ کیا فائدہ ݙیندے؟ اے مساگ کیا فائدہ ݙیندے؟ اے مساگ فائدہ ݙیندے سائیں، کیڑا ختم کرݨا ہے۔ کیدا کیڑا؟ ݙندے دا کیڑا ختم۔ اچھا، اچھا، اچھا۔ اے ݙندے دا ماسک ختم کرݨا سائیں۔ اچھا، ماسک کیا ہوندے؟ ہاں؟ ماسک کیا ہوندے؟ اے مسوڑا۔ اچھا۔ جی ہاں۔ ارے ڈھیر چوہے ہن، او مردا نہیں تھا۔ اچھا، اچھا، اچھا۔ تیݙے گھر کائے نہیں؟ ساݙے گھر کائے نہیں ابا، ساݙے گھر کوئی۔ عوام کوں، عوام کیں کوں ووٹ ݙیوے زیادہ؟ عمران خان کوں ووٹ ملدا۔ انہیں کوں آکھ کہ عمران خان کوں ووٹ ݙیوایا۔ حق بݨدے عمران خان دا، اوں کوں ووٹ ݙیو۔ ٹھیک ہے۔ کیوں، کیا کیتے اوں؟ اے اوں عوام نال بھلے کیتے ہن، فائدہ کیتے سی۔ اے تباہ تھیون، انہاں کوں تباہی گول جو گول۔ عمران خان تیکوں کیا فائدہ ݙتے؟ ہیں؟ عمران خان تیکوں کیا فائدہ ݙتے؟ اے غریب نے ہمدردی کیتی ہے۔ غریب۔ ہیں سئیں؟ قطار اچ اٹا تے ݙیندا کھڑے، اڳے تے چھٹا چلدا۔ ہݨ قطار اچ اٹا تے ݙیندا۔